وشرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبالفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. دوشیگیں مجلس ءِ تہا من شمئے خدمت ءَ پیدائش حضور صلی اللہ علیہ وسلم ءِ ذکر کتگ۔ ابو لہب ءَ را یک مولدے ہست ءَ، نام تی سعیدیہ۔ سعیدیہ مولد ءَ درک درک ءَ شو ابو لہب ءَ را مستاگی گپت، خوشخبری سنائیتی کہ اے ابو لہب، ترا مبارک بہ بی کہ تئی مرحومیں برات عبداللہ ءَ را خدایا یک مردیں چکے داتا۔ دستور انت کہ وقتی وشیں حالے کسی آیانا دنتیں، گڑا آ اشانی دپا شیرکن کناں، اشانا مستاگی دے، انعام دے۔ تو اے وھدی ابو لہب ہمینچو خوش بی، وتی مرحومیں برات ءِ لوگا فرزندی ءِ پیدائش سرا اے قدر خوش بی کہ آئی ءَ سعیدیہ، منی گورا دگہ ہچ نیست کہ من ترا عید بہ بدیاں، منا تو سکیں وشیں حالے اشکنائینتا۔ برو، من ہمے وشیں حال ءِ انعام ترا اے دیاں کہ ترا مولدی ءَ چہ آزاد۔ تو آزاد۔ یہ یک مہم زبردستی چیزی ہے اللہ۔ ہم بیچارہ خوش بشے۔ رندا ابو لہب کہ رسول اللہ کے دعوی رسالت و نبوت کو، رندا ابو لہب را بدبختی ءَ گپت و پیغمبر دشمن بی، ایمان نیار، آخر مرت ہم پہ کچک رجوائی ءَ مرت و کافر بی۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی تھی کہ ابو لہب ءَ را جلال ہفتگی ءِ توکا شش روچا جہنم ءِ عذاب دے، لیکن ہفتمی روچ کہ دوشنبے روچ کہ کہتی، دوشنبے روچ ہما روچی کہ رسول اللہ پیدا بیتا، اور ہمیں روچا ابو لہبا وتی مولدا را آزاد کتگا، وقتی کہ خوشخبری اشکتی کہ اے روچ کہ کہتی، گڑا اللہ تعالی عذاب ءَ را اشی سرا بند کنت۔ پرچے؟ گوشی، اشیا اے روچ ءِ توکا وتی مولد ءَ را منی حبیب ءِ پیدائش ءِ خوشی ءِ سرا اے روچ کہ کئیت من بھی اشیارا آس جہنم ءَ چہ یکے روچا آزاد کناں۔ عزیز محترم، یک ماہا حضور ءَ را آئی اماں جان بی بی آمنہ ءَ شیر میچی۔ لیکن مکہ مردمانی دستور بیتا، شریفی مردمانی، غریبانی نا، پیسہ والا شریفی مردمانی، اعلیٰ نسبی مردمانی، پیسہ والانی دستور بیتا کہ وتی چک شیر میچینگ ءِ واسطہ دیہات ءِ جنگل ءِ دائیاں داتگ انت کہ دو سال ءَ برو شیر بمیچین انت، جنگل ءِ گوات اشاں لگی، چکانی صحت شر بیت۔ آب ہوا شر جنگل ءِ۔ معلوم ہے شمارا کہ مکہ و گرمی ملکے، کوہستگی ملکے، پہاڑ کاری تھی، چکانا تکلیف بیتی۔ تو ہمیں بنا ءِ سرا وتی عادت ءِ مطابق ہر سال کر و بر دیہاتانی جنیں آدم کہ دائی انت شیر میچینگ ءِ واسطہ، اجرت سرا کائیں چکانی شیر میچینا، آیاں اتکا بیتا مکہ ءَ اور سیریں سیریں مردمانی چک اش برتگاں اور طے کتگے کہ منی چکا دو سال میچینا، من اینچو مزدوری بدے۔ تو امبرا بھی ہمیں قانون ءِ مطابق کر و بر دیہاتانی جنیں آدم در اتکاں مکہ ءَ چکانی زیرگ ءِ واسطہ۔ ہمے جنیں آدمانی تہا بنی سعد قبیلہ ءِ یک جنینے ہست ات، نام تی حلیمہ۔ اور اشیارا یک مردی چکے گوران ات کہ آئی نام ات عبداللہ۔ و آئی چک ءِ پت ءِ نام ات حارث۔ تو حلیمہ وت گوشی کہ مئے وقت، مئے اے سال ڈکال ءِ سال ات، تنگدستی ءِ سال ات، و مئے گورا پسانی توکا شیر نیستا، مئے جندارا ہم شیر نیستا کہ مئے چک سیر بکنن۔ منی یکیں چک عبداللہ بھی شپ روچ دپ پچ بیتا گیتگی شدا چی۔ اور ہمیں ہشترانی شیر ما وارتہ بیتگاں، عربستان ہشترانی شیر ورن کہ طاقت داں۔ ہشترا کہ کاہ نہ رسی گڑا ہشتر شیر چہ کجا چی کار؟ ہشک بیتگاں۔ تکلیف ءِ سال ات۔ تو گوشی کہ من وتی میتگ ءِ 10 جنینانی گوما من در اتکیں کہ رویں مکہ ءَ اور چک لاتی زیریں، یک یک چکی زیریں کاریں تاکہ مارا مئے چارگا بکناں۔ 10 جنین آدمانی گوما، ہر جنینے وتی مردے گوما اشتراں سوار بیتاں، در اتکاں، من بھی در اتکاں۔ بی بی حلیمہ فرمائنی، شپا یک شپی اور دو شپا بھی مارا واب نصیب نہ بی کہ مئے چک سجیں شپ گریونتی شدا چی۔ چک ءِ گریوگ ءِ وجہ چی مارا واب نہیں۔ اور مئے وتی جند بھی شد لاپ۔ نی وقتی کہ ما در اتکیں تو منی ہشتر چہ درستاں چہ کمزور تر ات۔ طاقتے نیستا۔ اے دگہ جنین آدمانی کہ منی گوما ہمراہ اتاں، اشانی ہشتراں طاقتور اتاں۔ تو آیاں وتی ہشتر تاچینان کتاں۔ نی مرد گشادیں، ہر کا گوشی من پیسرا برواں مکہ ءَ برساں۔ انچو گندے بسانی ریسا شما گندے کہ اوشی دیمی اسٹان، اوشی من پیسرا برساں، اوشی من پیسرا برساں۔ مقصد چی کہ پاسنجر ہرچی کہ اسٹان اوشتاتا، اوشی منا برساں، اوشی منا برساں۔ ہمے پیما اشاں ہم یک دگریا چہ پیش کپگے کوشش کو کہ ہرچی پیسرا روتی، از چرپیں چکا را زیری کہ سیریں مردمے چکا زیری، آئی را چار پیسہ شری رسی۔ چنانچہ اے درو پیش کپتا۔ بی بی حلیمہ گوشی، ایشاں تمامی مکہ چک ہرچی کہ ہست اتاں سیریں درو برتنت۔ صرف محمد ءَ را قبول اش نہ کو، صلی اللہ علیہ وسلم۔ اے واسطہ قبول اش نہ کو کہ چوریں چکی، اشی ءَ را اگر ما ببریں برو دینے تو پتی و نیست انتی، مارا کئے پیسہ دے؟ اے کس ءَ قبول نہ کو۔ تو حلیمہ گوشی کہ ما اتکوں، من بھی ترتوں تمامی، من حالا گپتگا فلانی لوگا چکی ہستی، من شتوں، گوشی کہ برتگش۔ من اشکو فلانی لوگا چکی ہستی، من شتوں، گوشی برتگے تو دیرات کی۔ تمام سیریں چرپیں شتگاں۔ من حال اشتا کہ یک چکی ہستی عبدالمطلب نماسگی۔ عبدالمطلب نماسگی یتیمیں چکی، اگر تو ایشی ءَ را زیرے۔ من فکر توکا بیتو، من گو ای و چورے۔ ما و پیسرا چی مرگایاں، من و پیسرا چی مرگایاں، منی گورا و پیسرا چی ہچ نیستی و پدا چکی بھی منا انچی برسی کہ آئی سرا منا ہچ مرسی ہم۔ لیکن ہشکے روگ ہم سخت ات۔ ما شتوں وتی مردا را جست کو، ما وتی چکانی پتا را جست کو، ما آئی را گو کہ حارث، گوشی ہاں، اے تمامیں شریں و سیریں و آبادیں چک درو برتگ انت۔ اور منا یک چکی بھی نہ رستا۔ آخر کار نی تو چی گوشے؟ یک چکی ہستی چورے، ای کسا نہ زرتا، ای کسا نہ زرتا، نی تو چی گوشے؟ آئیا گو منارا کہ ہشکے روگ ہم شر نہیں، مارا کنداں کلاگ دی، ہمیں مئے ہمراہ مارا کلاگ دی۔ تو برو ہمیں یتیمیں چکا را قبول کن بیارے۔ گوشی من شتوں عبدالمطلب گورا۔ عبدالمطلب بزاں وت در اتکا بیچارگ ترگیں شواز کنگیں کہ دائی من برسی وہ وتی نماسگا دیانے۔ منی گورا وت و کس نیستی، من برو بترا شواز بکناں۔ یکی بگرم بیاراں۔ تو بی بی حلیمہ گوشی کہ دیمی نیمگا چے منی گا مچار عبدالمطلب پیداگی۔ منارا جست کتی کہ من انتے، تو کئے؟ من گو انا امرأة من بنی سعد۔ من گو من یک جنی آدمی دائی، ہما بنی سعد قبیلہ گو من تعلق دارا۔ جست کو ما اسمک، تی نام کئیں؟ قلت حلیمہ۔ من گو منی نام حلیمہ ایں۔ فتبسم عبدالمطلب، بچکندگ لگے عبدالمطلب اور گوشتی بخ بخ سعد و حلم، مبارک ہے تو، تئی تو قبیلہ بنی سعد ہے، یہ سعد گوشاں نیک بختی آرا۔ نام تی حلیمہ ہے، حلیم گوشاں، حلیمہ گوشاں، حلمہ چی درد کا بردبار، اوپار کش، تو دوئیں تئی صفت و نام دوئیں برکت والے۔ یا حلیمہ ان عندی غلاما یتیما۔ اے حلیمہ، منی گورا یک بچکے ہستیں، چکے ہستیں، منارا فرزندے ہستیں کہ آ چوریں۔ وقد عرضته على نساء بني سعد۔ من تئی قبیلہ ءِ تمامیں دائیانی سرا وتی چک پیش کو، من گو منی چکارا قبول بکنے، فأبين أن يقبلن۔ درسا انکار کو کہ یتیم ءَ را ما نہ بریں۔ وقلن ما عند اليتيم من الخبر، إنما نلتمس الكرامة من الآباء۔ ما ہما چکارا بریں کہ آئی پت سلامت بی۔ فهل لك أن ترضعيه؟ نی من ترا جست کناں کہ آیا تو قبول کنے یا تو بھی مثل ہمایا انکار کنے؟ شاید کہ خداوند ذوالجلال منی اے چک ءِ برکتا چی تی قسمتا را ہم شر بکن۔ تو ما آئی را گوشت کہ شر ہے، ما وتی لوگ واجہ ءِ گوما مشورہ کتا، آئی ءَ منارا مشورہ ہمے داتا کہ برو قبول بکنی، نی تو منا بر ما پیش دارے منا۔ گوشی منارا برتی وتی بی بی آمنہ ءِ لوگا، فی البیت الذی فیہ محمد صلی اللہ علیہ وسلم۔ من کہ چارے، فاذا هو مدرج فی ثوب صوف ابیض۔ من چارا یک اسپیتی پشم چادری توکا پتاتا۔ اور چیرا آئی چی، وتحتہ حریرۃ خضراء، چیرا کہ یک ریلی پچنتے نپادے آ سبزیں ریشمے۔ راقد علی قفاہ، دل بادگی واب، دل بادی واب۔ من کہ نزدیک رسو، یفوح منہ رائحۃ المسک، کہ اے چک ءِ گوانزگ ءِ نزدیک ءَ من رستو، من چاراں گوشے زاناں مسک و عنبر و زباد ءِ مشک ءِ دپ پچ بیتا۔ انچیں خوشبو من ءَ لگے۔ فاشفقت ان اوقظہ، منارا اے ہبر ترس پیدا بی کہ من ایشی ءَ پاد بکناں، انچو وشیں واب ءِ توکیں من چطور پادی بکناں؟ حسنا من چاراں، ایشی جمالا را من چاراں، ایشی صورتا را من چاراں۔ من دل گوشی کہ ہنی وتارا دور بدے، اشی چکا قربان بکن وتارا۔ گوشی من آہستہ آہستہ فوضعت یدی علی صدرہ، وتی دستارا من زور آئی مبارکی سینہ سر خالی ایر کو۔ فتح عینیہ، چم مبارکی پچ کتا، چارتی منارا، فتبسم، نی کہ چمی کہ پچ کتا، اشی چما چی نور شعاع در اتکا۔ اور دیستی منارا بچکندگا لگے، بچکندگا لگے۔ اور من اشی دوئیں چمانی درمیانا بوسا دات۔ من چست کو اے چکارا اور من اشیارا آرت وتی اردانی سرا، ہمودا کہ ما داشتگ ات مکہ ءَ۔ نی من اشیارا شیر میچینگے واسطہ کٹا کو وتی اور ما وتی پستان راستی اشی دہن مبارکا دات۔ پستان منی کہ ایشی دپا کو، انچو معلوم بی کہ گوشے زانا یک چشمہ شیر جاری بیتا۔ ہما منی شیر کہ خشک بیتا، چشمہ گوشے زانا جاری بیتا، شیر رچگے۔ نی کہ سیر کتے، من لوٹت جنی آدمانی دستور اور عادت انت کہ چکارا اے کنڈ اور آ کنڈ کناں۔ تو راستی نیمگ ءِ پستان کہ ما آئی ءَ را میچین، تو من پدا چپی کنڈ ءِ سرا کو، من گو دومی نیمگ ءَ میچینانی، انکار کت۔ دومی نیمگ ءَ داں کہ 2 سال تک من ایشی ءَ را شیر میچینتا، لیکن چپی نیمگ ءِ پستانے نہ متکا، پرچے کہ گوشی من وتی حق متکا، دومی منی برات ءِ حق عبداللہ ءَ میچین۔ ترا بھی یک چکے ہستے، آئی شیرا من مرچی گورا۔ دنیا ءِ توکا انصاف کنگ ءِ واسطہ خدایا من دیم داتا۔ عزیز محترم، پدا ما وت شدی کتیں، ما حارثہ را گو کہ ہاں بچار کمکی شیر میر بچار، ڈاچی ءَ را دوش۔ چنانچہ آئی ءَ وقتے کہ ڈاچی ءِ نزدیکا شو، وقتے کہ آئی ءَ را دوشگا لگتی، دگندی ڈاچی بھی پر شیر۔ ما ہم شیر وا سیر بیتیں۔ منی چک انچو روچا ولک ولک پر بیتا، منی چکارا آ بھی سیر بی۔ خوب اے شپا ما آرام سر مکہ توکا وقت۔ حالانکہ مارا پیسرا واب نہ بیتا۔ سوب کہ بی، نی منی چکانی پتا گو، یا حلیمہ، لقد اخذت نسبة مبارکة۔ حلیمہ، تو یک مبارکی چکے آرتا۔ اشی اولی برکتا تو بچار کہ چون بیتا۔ من گو کہ ہو، منا بھی ہمیں امید انت کہ برکت والا چکے۔ نی کہ ما در اتکیں مکہ چہ، سوب ہر کسا وتی اشترا سوار بیتا، من بھی وتی ہمیں ڈاچی آ را سوار بیتیں، حضور آ را من زور۔ نی کہ ایودی کہ ما روانہ بیتیں، من چارا منی اشتر چہ ہما اشتر کہ کمزوریا چہ درستاں چہ رندا بیتا، پچھاریا بیتا، نی درستاں چہ پیسرا روگ ءَ۔ اے منی درستیں دزگوہاراں منا را گو، اے حلیمہ، ویحک اربعی، بدار وتی اشترا را، تیز چیا روگا ئے، تو دارگ نہ بئے۔ اے کجا اشترے تئی، ہمائے کہ تو اتکا بیتگئے یا تو بدل کتا دگری زرتا؟ من آئی ءَ را جواب دات کہ منی اشتر و ہمائے کہ من پیسرا۔ گوشی گڑا اے ڈولا روگے چو تیز ہے، اصل دارگ نبی۔ تو من گو کہ ہو، ما ہم گندگائیں کہ منی اشتر ہمائے، بلے ایشی حالت بدلتا، رفتاری بھی تیز ہے اور شیرا چی بھی پر ہے۔ عزیزان محترم، اے وھدی کہ فرمائنی کہ ما ہمے اشتر ءَ سوار بیتوں، من گو کہ مکہ ءَ چہ ما در کائیں و رسول اللہ منی کٹے منی اشتر ءَ سوار اتوں، ہمے اشتر ءَ بیت اللہ ءِ دیما چہ کہ ما گوستیں، اشتر ءَ سجدہ کو بیت اللہ۔ عزیزان محترم، تا آخر ما فرمائنی کہ ما اتکیں وتی جاگہ درستاں چہ پیسرا من رستوں۔ نی تو معلوم ات شمارا کہ ملک توکا وہ ڈکال ات، کاہ نیست ات، ہور نہ بیتگ ات۔ من وتی پسانی رمگ کہ دیم داتگ ءَ چارینگا، بیگاہ کہ پس منی اتکی اتاں، درست شیرا چہ پر ات۔ ما وارتگ ات ہم، ما روگن بھی کشتگ ات، ما آباد بیتیں۔ اے تمامیں جنیں آدم کہ ہستاں، اشاں وتی چکانا جت پہ لٹ کہ وتی پسانا، مئے پسانا ببرتاں، ہمودا بچارینے کہ حلیمہ پس چرگا۔ آ بیچارہ گوشاں کہ مئے و آئی پس یکیں جنگلا چرگایا۔ گوشی گڑا مئے پسانی توکا شیر نیستی اور آئی پسانی توکا شیر ہستی۔ گوشی گڑا ما نی چی زانی؟ ما نی چی زانی کہ مئے پسانی توکا پرچی شیر نیستی، آئی گا شیر ہستی، باقی جنگل ہما یکیں جنگلے، آئی پس بھی چرگایا، مئے پس بھی چرگایا۔ عزیزان محترم، اے خاندان حلیمہ خوشحال بی شو، ببرکت قدم مبارک جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ سلیم حلیمہ کا گھرانہ خوش تھا اپنی خوش نصیبی پر۔ حلیمہ کا گھرانہ خوش تھا اپنی خوش نصیبی پر۔ یہ بچہ دامن تھا یتیمی پر غریبی پر۔ تھا ایک سادہ سے گھر میں دولت کونین کا وارث۔ سادہ لوگ بنگی لوگ جنگل توکے، لیکن ہمے لوگ توکا دوئیں جہان سردار محمد رودگئے۔ تھا ایک سادہ سے گھر میں دولت کونین کا وارث۔ رضائی ماں حلیمہ تھی، رضائی باپ تھا حارث۔ شیر مات آئی حلیمہ اور شیر پت آئی حارث ات۔ رضائی بہن شیما اور انیسہ بس یہی دو تھی۔ دگہ دو گوہار اتاں آئی شیر منی محمد، یک گوہارے نام شیما یا، دگہ گوہارے نام انیسہ یا۔ رضائی بہن شیما اور انیسہ بس یہی دو تھی۔ ضعیفہ تھی، عفیفہ تھی، محبت کرنے والی تھی، دعا گو تھی۔ اے دو گوہار بھی محمد سرا قربان بیگا اتاں۔ اے دو گوہارا بھی محمد وتی حقیقی براتانی پیما دوست ات۔ اے دو گوہار بوتا برات۔ رضائی بھائی دو تھے، جن میں عبداللہ ہم سن تھا۔ رضائی بھائی دو تھے، جن میں عبداللہ ہم سن تھا۔ یہ سب نگراں تھے جب اللہ کا محبوب کم سن تھا۔ یہ سب نگران تھے جب اللہ کا محبوب کم سن تھا۔ درو دو شیر برات اتاں، یکی ہمائی گو رسول اللہ گوما شیر مچگایا اور یکی چرایا چی مسترت۔ فرمائنی کہ اے تمام خاندان حلیمہ بی بی، حلیمہ لوگ واجہ بی بی، حلیمہ دوئیں جنیں چک ببا یا حلیمہ دوئیں مردیں چک ببا، اے درست قربان بیگا اتاں محمد سرا۔ عزیزان محترم، عمر مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ 8 ماہ رسے، منی محمد حبر شروع کو، منی رسول حبر کنگا لگے۔ اور وقتی کہ 9 ماہ عمر رسی، 8 ماہ عمرا حبر آیت، لیکن سرپد نبی مردم کہ چی گوشگئیں۔ نہمی ماہ کہ وقت حبرا لگے تو کلام فصیح حبرا لگے۔ دہمی ماہ وقتی کہ رسے، من رسول را خدا ہمیں پیما رودینگایا کہ ماہ ماہ توکا گوش زانا سال سال چکے رودگئیں محمد۔ 10 ماہ کہ بی چکانی گوما تیر زرتی دور دیگا لگے، تیر جنگا لگے منی نبی محمد۔ بی بی حلیمہ گوشی، إنه لفي حجري ذات يوم۔ بی بی حلیمہ گوشی کہ یک روچے محمد منی کٹایا۔ إذ مرت بي غنيماتي۔ اچانک منی چی چیزکے پس کہ ہستیں، تران تران ءَ واڑا چہ در اتکاں، ہمے نیمگا اتکاں کہ منا رسول گونا منی کٹا ات۔ فأقبلت واحدة منهن، آ دگہ پس وتی راہ ءَ شتاں، یک پسے لیٹت منی نیمگا ات۔ وقتی اے پس کہ منی گورا ات، رست کہ منی گورا، سجدت، سجدہ ءِ توکا پس کپت، محمد ءَ را سجدہ کتی۔ وقبلت رأسه، اے پسا وتی دپا ات محمد ءِ سر مبارک ءَ را بوسہ دات۔ ثم ذهبت إلى صواحبها، ہمے پس رندا گڑا شو وتی ایدگہ پسانی گوما ہور بی۔ پسا پجا آرت کہ اے کئے کہ حلیمہ ءِ کٹہ۔ عزیز صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ ءِ توکا یک باغی ءِ توکا شو، باغی ءِ تہا شو۔ حضرت ابو بکر و حضرت عمر دوئیں ہمراہ اتاں اور چیزے انصاری مسلمان بھی ہمراہ اتاں۔ اور ہمے باغ ءِ توکا چیزے پس اتاں، فسجدت له، پساں کہ رسول ءَ را دیت سجدہ اش کو۔ ابو بکر ءَ گو، یا رسول اللہ، كنا أحق بالسجود لك من هذه الغنم۔ اے اللہ ءِ رسول، ما گیشتر حقدار اے ہبرے کہ ما ترا سجدہ بکنیں۔ اے گنگ و دامیں دلوت وقتی کہ ترا پجا کاراں سجدہ کناں، مارا و خدایا عقل داتا، ما و شرتر ترا زانیں، گڑا مارا اجازت بدے کہ ما ترا سجدہ بکنیں۔ حضور ءَ فرمان کو، لا ينبغي في أمتي أن يسجد أحد لأحد۔ منی امت ءِ توکا، منی شریعت ءِ توکا، منی ہما دین کہ ما آتا آئی ءِ توکا، کجام یک انسانے ءَ را اجازت نہیں کہ دگہ انسانے ءَ را سجدہ بکاں۔ منی شریعت ءِ توکا سجدہ صرف خدا ءِ ذات ءَ را بیتیں، خدا ءَ چہ بغیر کسی ءَ را سجدہ جائز نہیں۔ ولو كان ينبغي لأحد لأمرت المرأة أن تسجد لزوجها۔ اگر منی شریعت ءِ توکا اللہ ءَ چہ بغیر دگرے ءِ سجدہ کنگ ءِ اجازت بیتینتیں، گڑا من جنین ءَ را حکم داتگا کہ وتی مرد ءَ را سجدہ بکاں، لیکن چونکہ سجدہ ءِ حکم نہ منی شریعت ءِ توکا، لہذا من ای حکما بھی جنین ءَ نہ دیاں۔ عزیزان محترم، بہرحال، منی رسول علیہ الصلوۃ والسلام پرورش حاصل کنگئے دستور ہمشی کہ 2 سال تک چک شیر میں بیجی۔ دیہات و جنگل ءِ زمیناں ہمیشہ عربانی چک برتگاں شہرے، 2، 2 سال ءَ شیر میچینتگاں، شیراں چی کہ پچ کتگنتے، گڑا برتگنتے خداوندانا رسینتگنتے و وتی اجرتش گپتا۔ عزیز محترم، اولی ہبر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زبان مبارکہ چی در اتک، اولی کلام کہ ہبر ءَ لگے و درستاں اشکت کہ محمد ہبریں، گوشی، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ اے اولی کلام کہ محمد زبان ءَ چہ در اتکا۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا۔ فرمائنتی، وقتی کہ 2 سال کی عمر پورا بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ، تو ما آئی ءَ را شیراں چی پچ کو۔ نوں وتی وعدہ ءِ مطابق مارا اے برگی بی بی آمنہ اور عبدالمطلب ءَ رسینگی، لیکن منا را شات نبی کہ من محمد ءَ برواں برسیناں، من گوشاں محمد انگا منی گورا پشت بکپی۔ چنانچہ لیکن من گوں آئی ءَ را اتفاقاً اے وقت ءَ مکہ ءِ توکا وبا کپتگ ات۔ تو من گوں بی بی آمنہ ءِ گورا، عبدالمطلب ءِ گورا، و من بی بی آمنہ ءَ را گو، لو ترکت بنی عندی، اگر تو وتی چکارا انگا چیزے روچے واسطہ منی گورا بلے شرتریں، پرچہ کہ شمئے ملک ءِ توکا وبا کپتا۔ اے چکارا من براں ہمودا جنگل ءَ چیزے روچ انگا وتی گوما دارنت۔ مات ءَ بیچارگ ءَ اگرچہ 2 سال ءَ وتی چک نہ دیستگ ات، آئی خواہش ہے کہ چک نی منی گورا بہ بی، بلے چک محبت کہ واقعی بیماری کپتا چو مبی منی چکارا بیماری تکلیف بداں۔ گوشتی، ارجعی بابنی علی الفور، حلیمہ زوت منی چکارا بزیر واپس برو۔ فإنی أخاف علیہ وباء مکہ، پرچا منارا ترسیں کہ اے مکہ وبا کپتا منی چکا نقصان مدنتے۔ انچو کہ تو گوشتا منا بھی ترسے، تو ببر ایشیارا۔ عزیزان محترم، چنانچہ بی بی حلیمہ خوش بی کہ الحمدللہ اے چکارا پدا منارا واپس وتی کرا دارگ ءِ موقع رستا۔ عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تریت ہم کمو کمو ترگ انت، مزن انت۔ اور چکانا ڈنا در کے چاری کہ مردم درو، چک درو لیب کنگا انت۔ درو لیب کنگا انت، چٹ دور کنگا انت۔ تو یک روچی گوشی منارا گوشتی، اماں، ما لی لا أری إخوتی بالنہار، من وتی براتانا روچا نگنداں، منی براتا من نگنداں دوئینا، اے شپا من اش گنداں، اے روچا کجا رواں؟ براتا بھی من نگنداں دوئینا، دوئیں گوہاراں بھی من نگنداں، نہ انیسہ ءَ گنداں، انیسہ ءَ گنداں، نہ شیما ءَ گنداں۔ من گو کہ او منی فرزند، اے رونت پسانی چارینگ ءَ جنگل ءَ۔ اے روچا رواں پس چاریناں، بیگاہ واپس کاینت، اش تو شپ اش گندے۔ گڑا حضور ءَ گوشت کہ ابعثینی معہم، اماں باندا منا ہمشانی گوما دیم بدے، من بھی رواں۔ من بھی رواں، پرچا کہ ما ادا دم برتگوں، سجے روچ ایوکا نشتگوں، وتی برات و گوہارانی گوما من بھی باندا پسانی چارینگ ءَ رواں۔ تو بی بی آمنہ، بی بی حلیمہ اجازت دات۔ لیکن وتی چکانا تاکید کو کہ بچار، وتی ہاشمی برات ءِ خیال ءَ بدارتاں، ایشی حفاظت بکنے، ایشی نگرانی بکنتاں۔ چنانچہ ہمیشہ روچا شتا بیتا، بیگاہ واپس اتکا بیتا، خوش بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آخر یک روچ، نیم روچ وقتا من چاراں، اب حلیمہ گوشی کہ منی مردیں چک پیداک۔ نوکا درکی پیداگی اور دیم انچو تو ہلدار پیما زرد ترتا اور پیشانی ہیدا سر کتا۔ گریوانی پیداگی۔ ہمودا چی کوکارے کو من دیتی، یا ابت یا امہ، اے مئے پت و ماتاں، اخی القرشی قد اخذہ رجلان علیہما ثیاب بیض فاضطجعاہ فشقا بطنہ۔ اے مئے پت ماتاں، مئے قریشی برات، دو مردم اتکاں اسپیتیں گدش ورایا، اشاں مئے براتا را ڈگارا واتینت، کارچے زو اشاں سینہ تلک کو آئی۔ گوشی، ما نی گنوکی مارا دیست، اے کئے بیت کہ ایشی چشیں کارے کو؟ ما آئی پت، گوشی، ما دوئیں درک کنانا گنوکانی پیما پاش پادا سری کپتا درکی ما روگی۔ داں ما شو ہما جاگہ کہ رستیں، ما چاریں کہ نشتہ یک کوہ سنٹی سرا، چمی برزا سکاں برزا چارگ، بچکندگی، کدی بچکندی، کدی کندی۔ شما شت گلاش، من پیشانی چکت۔ من گو فدتک نفسی، حلیمہ تئی سرا قربان باتے، ما الذی رہاک، چی بیتا تئی گوما فرزند؟ گوشی، خیرا یا امہ، اماں خیر۔ بین انا قائم، اماں جان، من ادا اوشتاتگی تو، اذ اتانی رہط ثلاثۃ، سئے مرد اتک منی گورا۔ یکیارا بید احدہم ابریق من فضۃ، یکیارا چاندی کروے گونا۔ وفی ید الآخر طست من زمرد، دگریا یک تشتے گونا زمرد سبزی۔ فاخذونی، ای اتک اشاں من گپت، حتی اتوا شفیر الوادی، ہمیں جنگل کنارے من برتش۔ یکیا منارا واپیت و کارچی کشتی منی سینہ ءَ را تل کتی۔ من بلے گندگایاں، من درد بھی ہچ نہ بی، من تکلیف بھی ہچ نہ بی، من دیت کہ منی سینہ اش تل کو۔ و ما محسوس بھی نہ کنگا درد و صدمہ و تکلیف۔ دستے وتی توکا مان کو، گوشے منی سینہ توکا چیزی شوہاز انت۔ اور وتی شوہاز، ہما چیز شوہاز ہے، گوشے زانا آئی دپ کپت، آئی زرتی و کشتی۔ من نزاناں کہ چی آئی شوہاز کو، اور آ زرتی، آ سستی اور دور داتی۔ و پدا منی سینہ ءَ را دوتکی۔ و اے منی تشت توکا ہمی تمام دل و جگری منی کشت ایر کتا، ہما چیزی کشت دور دا، پدا ہمی آپ گوما در ششت و صفائی کتا، ہمی آپی کہ گون اتاں تشت توکا، و پدا واپس منی سینہ تہی کتا۔ گوشی ما حارث ءَ را چاراں، حارث من ءَ را چاری کہ چی اسرارے؟ قد خشیت ان یکون هذا الغلام قد اصیب فالحقیه باهله۔ مارا ترسی کہ چو مبی کہ کجام جنے چیزی اثر ببی و خطرہ ببی، شی جان ءَ مرچی و خدایا فضل کتا بچتا، نی مبادا دگبری پدا انچو ببی، نی یا ہمیں چکارا بریں اشانی ماتا رسیں۔ مئے دل ءَ نہ گوشت کہ ما محمد ءَ واپس بکنیں، بلے اے ہبر، اے حالت کہ ما دی، ما گو نی زیادہ دارگ مناسب نہیں۔ اے وتی رسول اللہ عمر مبارک 4 سال، 4 سال۔ ہمیشہ حضرت عبدالمطلبانی وتی اے چک نماسگ انچو دوست ات، انتہائی دوست ات کہ مرحومیں چک عبداللہ نشانی ات۔ عزیزان محترم، نی اشتر ہر وھدی کہ عبدالمطلب ءِ کہ گار بیتگاں، و ترتا ترتا شواز کتگنتی نرستی۔ لیکن یک روچے حضور ءَ گو کہ ابا جان، اشتر گار مرو مکارانے، بس ایک شتا قدرتی اشتری گونا پیدا۔ گڑا ہمیشہ اشتری گار بیتگ، گوشی محمد تو برو۔ نی کہ آ شتا اشتر شوازا، اینی پریشان بیتا، ہردیں چکی بارے کجا رو۔ گڑا بیت اللہ دعائی لوٹتا بیتا، آ کہ شتا، گڑا دعائی لوٹتا، گوشی، یا رب رد لی ولدی محمدا، یا رب رد لی ولدی محمدا، اردده ربی وثنی عندی یدا۔ اے منی رب، منی فرزند محمد ءَ جلدی پدا واپس منی گورا بیار کہ من باز پریشان آں۔ ہمے ڈول ءَ دعا لوٹتا لوٹتی تا آ کہ واپس اتکا اور اشتری گون بیتگاں۔ عزیزان محترم، عمر مبارک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ 6 سال بی تو ام ایمن ءَ گڑا رسول اللہ ءَ را زرت اور پرورش کتی، آ رسینتی عبدالمطلب ءَ را۔ بی بی آمنہ ءَ 5 روچ ءَ رند گڑا چہ زرت آرتی مکہ معظمہ ءَ۔ بی بی آمنہ ءَ کہ وفات خبر اشکو عبدالمطلب ءَ زیادہ پریشان بی کہ منی چک نیستی چہ ماتا چی بھی چورا۔ عزیزان محترم، بی بی عائشہ فرمائنی کہ یک برے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مئے گوما ہما حجۃ الوداع کہ ما حج کتگا، گڑا ہمے راہ حضور غمزدہ یا، چمانی ارساں حضور دور کو، منی چمانی ارس بھی رتکاں کہ واجہ گریوگے، منی ارس بھی رتکاں۔ اور منارا ہمیشہ گوشت یا حمیرا، بی بی عائشہ ہمیشہ محبت گوما حضور نام آئی حمیرا جتا۔ حمیرا پرچی؟ حمیرا حمرا چی درتکا، احمرا چی، احمر گوشنتی سہرا را۔ تو بی بی عائشہ کہ ہستی گورگ رنگیا، پمشکا حضور آئی را حمیرا کو محبت گوما۔ گوشتی حمیرا استمسکی، مضبوط بدار وتارا، بنند ہمدا یک ساعتے۔ فمکث عنی طویلا، وت شت یک دور اور ساعتے رند پدا اتک۔ وهو فرح متبسم، خوش ات۔ فقلت له بأبي أنت وأمي يا رسول الله، منی پت مات تئی سرا قربان باتاں، اے خدائے رسول، تو شتے گریوانا اور پیداگے کندانا، چی حبرے؟ قال ذهبت لقبر أمي، منی مات ءِ قبر ءِ سرا من شتوں۔ ہمے راہ منی مات ءِ قبر ءَ۔ فسألت ربي أن يحييها فأحياها وردها الله تعالى۔ من گوشت کہ اے پروردگار، منی مات ءَ منی باز خدمت کتا بیتا اور من ندیستا بیتا وتی ماتا را۔ اے اللہ، منی ماتا را یک ساعتے زندگ بکا اور تاکہ کلمہ ءَ بوانی پدا ایشی را قبر ءِ توکا را بکا۔ خدایا منی درخواست قبول کو اور منی ماتا کلمہ ونت و مسلمان بیت و پدا وتی جاگہ شو۔ پمشکا من خوش بیت و پیدا کو۔ عزیزان محترم، ام ایمن گوشی کہ بی بی آمنہ ءِ وفاتا چہ رند گڑا حضور ءِ خیالداری اور پرورش و سنبھالگ منی ذمہ ءَ۔ عزیز محترم، ما مزنیں ہم برکتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیستہ بیتا کہ عبدالمطلب ءَ ہمیشہ گوشتہ بیتا کہ منی ورا منی چکارا بیارے بنادینے نان ءِ ورگ ءِ وقتا کہ من وتی گوما وارینانی۔ یک برے حضور ءِ دوئیں چماں گپت کسانی ءَ۔ چیزے روچ ءَ رسول اللہ تکلیف ات۔